ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. چىسلاغا بۈگۈن 2020-يىل 1-ئاينىڭ 17-كۈنى، ھەپتىگە جۈمە. ماۋزۇ مۇنداق. ستىۋ باننون: ئامېرىكا جۇڭگو سودا كېلىشىمى ئامېرىكا بىر قەدەم مېڭىپلا جۇڭگو كومپارتىيەسىنى مەغلۇپ قىلدى دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 16-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاقساراينىڭ سابىق مەسلىھەتچىسى ستىۋ باننون مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشىدا قوللانغان قاتتىق قوللۇق سىياسەتنىڭ جاۋابىغا ئېرىشتى. ئامېرىكا بىر قەدەم مېڭىپلا جۇڭگو كومپارتىيەسىنى مەغلۇپ قىلدى. پىرېزىدېنت ترامپنىڭ سابىق ئىستراتېگىيەچىسى ئۇزۇندىن بېرى جۇڭگو توغرىسىدا ئوبزور ئېلان قىلىپ كېلىۋاتقان ستىۋ باننون بۇ قېتىم CNBC تېلېۋىزىيەسى مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپ قاتتىق قول سىياسەت قوللاندى. تاموژنا بېجى قويۇش بىلەن جۇڭگو كومپارتىيەسىنى مەغلۇپ قىلدى. ستىۋ باننون مۇنداق كۆرسەتتى. بۇ پەقەت بىرىنچى باسقۇچلۇق كېلىشىم. كېلىشىم يېتەكلەپ كېلىۋاتقان نىشاندىن ئېيتقاندا، بۇ ئىش ئىنتايىن زور ئىشتۇر. پىرېزىدېنت ترامپ ۋە جۇڭگونىڭ مۇئاۋىن ۋەزىرى ليۇ خې چارشەنبە كۈنى ئاقسارايدا بىرىنچى باسقۇچلۇق كېلىشىمگە ئىمزا قويدى. ئامېرىكا سودا ۋەكىلى ئىشخانىسى بىرىنچى باسقۇچلۇق كېلىشىمنىڭ ئىنگلىز تىل نۇسخىسى جەمئىي سەككىز باب، 96 بەت. سەككىز باب تەرتىپ بويىچە مۇنداق: ئەقلىي مۈلۈك ھوقۇقى، تېخنىكا ئۆتۈنۈپ بېرىش، يېزا ئىگىلىكى، پۇل مۇئامىلە مۇلازىمىتى، پۇل، سودىنى كېڭەيتىش، تالاش-تارتىشلارنى ھەل قىلىش ھەمدە ئەڭ ئاخىرقى ماددىلار ئامېرىكا تەرەپ جۇڭگو تاۋارلىرىدىن باج ئېلىشنى قىسمەن ئازايتىدۇ. جۇڭگو تەرەپ ئامېرىكىدىن كۆپلەپ ماددىي بۇيۇملار سېتىپ ئالىدۇ ھەمدە ئىسلاھات ئېلىپ بارىدۇ. رېئال پولىتىكا. بۇ بىر ژۇرنال ياكى گېزىت بولسا كېرەك. رېئال پولىتىكا بەننوننىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق دېدى: ئەڭ مۇھىمى، ئامېرىكا، ياۋروپا ئىتتىپاقى، ياپونىيە ۋە ئامېرىكىنى جۇڭگونىڭ مىللىي سانائىتىنى مۇھاكىمە قىلىش جەريانىغا ئېلىپ كىردى. ستىۋ باننون مۇنداق كۆرسەتتى: ھازىر گېئوپولىتىكىلىق سىياسەت ۋەزىيىتىدە سەن پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگو كومپارتىيەسىنى قوغلاپ يېتىشىپ ئالغانلىقىنى كۆرۈپ ئالالايسەن. يەنى ياۋرو ئاسىيا قۇرۇقلۇقىغا زومىگەر بولۇشقا ئۇرۇنۇۋاتقان جۇڭگونى قوغلاپ يېتىشىپ ئالدى. مانا بۇ دەل رەئىس شى جىنپىڭنىڭ كېلىشىم ئىمزالاشقا ۋاشىنگتونغا كەلمىگەنلىكىنىڭ سەۋەبىدۇر. مانا بۇ دەل جۇڭگو مەتبۇئاتلىرىنىڭ نېمىشقا بۇ مەسىلىنى ياكى كېلىشىم ئىمزالاش مەسىلىسىنى مۇھاكىمە قىلمىغانلىقىنىڭ سەۋەبىدۇر. پىرېزىدېنت ترامپ چىڭ تۇرۇپ پۈتكۈل ۋەزىيەتنىڭ ئېغىرلىق نۇقتىسىنى ئۆزگەرتىۋەتتى. خەيمەن كاپىتال باشقۇرۇش شىركىتىنىڭ قۇرغۇچىسى كېللى باس ستىۋ باننون بىلەن بىللە ئېكرانغا چىقتى. ستىۋ باننون مۇنداق دېدى: بىز ئامېرىكىلىقلار ھېچنېمىنى قولدىن كەتكۈزۈپ قويمىدۇق دېسەك بولىدۇ. كېللى باس مۇنداق دېدى: بىرىنچى باسقۇچلۇق كېلىشىمنىڭ ئىمزالىنىشىغا ئەگىشىپ، ھازىر ئامېرىكا جۇڭگو ۋاقىتلىق ئۇرۇش توختاتتى. ئامېرىكا جۇڭگوغا سېلىشتۇرغاندا كۆپ ئۈستۈنلۈككە ئېرىشتى. بۇ سودا ئۇرۇشىدا جۇڭگو كۆپ بەدەل تۆلىدى. كۆپ چېكەت بىر، پىرېزىدېنت ترامپ ئىمزا قويۇش مۇراسىمىدا نۇتۇق سۆزلىگەندە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگو ناھايىتى زور بىر قەدەم تاشلىدى. بۇ جۇڭگو ۋە ئامېرىكا ئەزەلدىن مېڭىپ باققان يول ئەمەس ئىدى. مۇئاۋىن پىرېزىدېنت مايك پېنس مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ ۋەزىپىگە ئولتۇرغان مەزگىللەردە مۇنداق دېگەن ئىدى: ئامېرىكا ئىقتىسادىي جەھەتتە تەسلىم بولىدىغان دەۋر ئاللىقاچان ئاياغلاشتى. ئامېرىكا ئىقتىسادىي جەھەتتە تەسلىم بولىدىغان دەۋر ئاللىقاچان ئاياغلاشتى. پىرېزىدېنت ترامپ بىزنىڭ دوستىمىز جۇڭگوغا مۇنداق دېدى: ئەھۋال ئۆزگىرىشى كېرەك. پىرېزىدېنت ترامپنىڭ رەھبەرلىكىدە بۈگۈنكى ئۆزگىرىشنىڭ، ئىسلاھاتنىڭ باشلانغانلىقىغا رەھمەت ئېيتىمەن. بۇ ئاخىرقى جۈملە قالتىس جۈملە ئىكەن، مۇئاۋىن پىرېزىدېنت پېنسنىڭ، يەنى ئۆزگىرىش، ئىسلاھات. بۇ ئامېرىكىدىمۇ ئىسلاھات، ئامېرىكىدىمۇ ئۆزگىرىش. يەنى پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرىش سايلام جەريانىدا نېمە دېدى؟ مەن ئامېرىكىنى قايتىدىن قۇرۇپ چىقىمەن دېدى. بۇ بىر ئىسلاھات. شۇ قاتاردا ھازىر بۈگۈن ئەمدى جۇڭگو قايتىدىن قۇرۇلۇش جەريانىغا كىرەمدۇ؟ جۇڭگو ئىسلاھات دەۋرىگە كىرەمدۇ؟ ستىۋ باننوننىڭ ئۆتكەندىكى نۇتقىغا ئاساسلانغاندا، جۇڭگو بىر پارتىيە ھۆكۈمرانلىقىنى بىكار قىلىپ، كۆپ پارتىيىلىك سىياسىي تۈزۈم دەۋرىگە كىرەمدۇ؟ بۇ ئالدىمىزدىكى ئۆزگىرىشتۇر. ھازىر ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئىمزالانغان سودا كېلىشىمىنىڭ مۇقەررەر تەرەققىياتى ۋە نىشانى ئىنتايىن زور دېدىغۇ باشتا مانا ستىۋ باننون. شۇنىڭغا كىرەمدۇ؟ بۇ سىز بىز دىققەت قىلىپ تۇرىمىز، ۋەتەنداش.